إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. وقال رسول الله صلى الله عليه وسلم: أشراف أمتي حملة القرآن وأصحاب الليل. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي الكريم. طول ما نقدر محبت صلى الله عليه وسلم اللهم صل على سيدنا واجب الاحترام علماء کرام بزرگان دین مؤززین علاقہ او د دې مدرسې جامع افاق یې سره تعلق ساتونکي تمام اراکین جامعه طلبا معاونین د دې ټولو په اجازت باندې بالخصوص حضرت محتمم حافظ سے او د دې جامعې ناظم قاری جواد شاہ سے د دې په خصوصي دعوت یو ځل بیا ستاسو ته وړاندې حاضرېدو شرف ملاو شي. په دې مسجد کې ما سوزل مختلف عنوانات سره تقریر کړی دی. نن زما په اردو درد و مسائل راتا خو د ملګرو اصرار مولانا ساجد معاویه صاحب چې د اهل سنت والجماعت ذمہ‌داران امیر دی د ده حکم دا حکم تعمیل او تکمیل کولو دپاره حاضری مې وکړه. کوشش کوم چې الله رب العزت ما ته توفیق راکړي او زه څو کلمات ستاسو ته وړاندې کېږدم. بیا به اجازت غواړم د قرآن کریم آیات کریمه ما ولوست: انا نحن نزلنا الذكر وانا له لحافظون. الله رب العزت وایي دا قرآن نازل کړی موږ دی او د دې قرآن حفاظت زمونږ ذمہ واری ده. الله عزت دې کتاب حفاظت کو. قرآن کریم نه وړاندې 103 کتابونه نور هم نازل ده. بروایت دیگر 127 و بروایت دیگر 313 اگر کتابنا پکم ہے اک پکم کیفیت پکم الفاظ چ نازل نن اگر کتابنا پکا ہے اتو پکا کیفیت محفوظ ندی. قرآن کریم چه پکمو الفاظو پکمو لغاتو پکمو قراتو نازل پا اغا الفاظو پا اغا قراتو او پا اغا لقو لحجنگ محفوظ دی. کنن تد یو یهودینا تپوسو کن چستا کتاب اسمانی تورات دے اغا بوئی آو تول تروایا چلا تورات اغا اصلی نسلا بخبل اصلی زبان کے ماں تا بخائے عبرانی اور سوریانی کم چلا اغا زمانی لغت او زبان تورات پا انگلش کے موجود اردو کے با موجود پا نور زبانوں کے با موجود پکم زبان کے چھے اللہ نازل کرے اگا زبان کے ندے موجود دا تورات یون اس خبہ نہیں دیر چھپایا
dermat bu atona çap nusri yawal nusaba da bal nusri badalay da yawal salama inwan mazmun da yawal salama talib o maqasid na badalay yaw isaina tapusuka chesta smani kitab injil de abawe aw agar tawwa mata aga injil ukhaya kam injil je allah nazil kare na pa duniya ke 70 nuskhe aw ya qisma nuskhe da aw ya qisma nuskhe da yaw bal na judali pade ke mauzuat judali تفاصيل جدا دي مسائل جدا دي دلائل جدا دي انجيل يو نسخة پا يو دلتی دنیا کے ندر موجود او کہا پیز قرآن توبے جماعت دلق قرآن واو روا اغبا لقدر الحمدلہ والا تروان ناسا پوری پورا قرآن اولے گداتا پا پاکستان کے چانا اولی گداتا پا ہندوستان کے نا چانا اولی گداتا پا سعودی عربستان کے نا چانا اولی گداتا پا یورپی ممالکوں کے دا چانا اولی دا قرآن کریم نسخہ اللہ رب العزت محفوظ کرے دا مادر رب تعالیٰ رجیش دا قرآن کریم نسخہ اللہ رب العزت محفوظ کرے دا اور دا قرآن کریم تلاوت ٹول دنیا کی کی عرب الولی عجم الولی حفاظ الولی قاریان الولی سنجیدہ خلق الولی دا دنیا دانشور کوئی خلق الولی سادہ خلق الولی تور و سپین خلق الولی دا ار قوم دا ار قبلی خلق الولی و دا قرآن کریم لب و لحجات طرز و طریقہ یوارا دا قرآن کریم دا حقانیت دلیل دے چھ قرآن کریم الحمدللہ محفوظ دے تورات بخبر اصلی شکل کے ندے محفوظ انجیل بخبر اصلی شکل کے ندے محفوظ زبور بخبر اصلی شکل کے ندے محفوظ قرآن کریم بخبر اصلی ہے ات کے بکم ہے ات چھ نازل دے بکم ہے ات کے محفوظ دے اس سوال دا دے آیت آمور کتاب اللہ اسمانی ندی چھ ندی محفوظ قرآن اسمانی کتاب دے جواب دا دے چھ نا اگر کتاب اللہ اسمانی اگر کتابونا اللہ تعالیٰ رانے گرے شبی ندی جواب دانے رانے گرے شبی چھے اگر کتابونا اسمانی کتابونا دی اگر کتابونا اللہ رانے گرے دی اگر کتابونا کتاب اللہ اطلاع پر کی گی بیاسو جدا چھے اگر کتابونا ندی محبوظ قرآن کریم محفوظ دے اگر کتابونا بغبل شکل ہے ات کے ندی موجود قرآن کریم بغبل شکلوں ہے ات کے موجود دے سوال دالے چھے اگر کتابونا محفوظ والی ندی قرآن کریم محفوظ والی دے رب کائنات شپاگم سپارکی سورت مائدہ کی 44 نمبر آیات کی تدی سوال جواب کرے دے رب کائنات وی بمستو فیضو من کتاب اللہ تورات اللہ نازل کرے خدا دین حفاظت وعدہ اللہ مدد کرے اصحاب موسیٰ تے ہوئے تاسو بنا تورات حفاظت کوئی انجیل اللہ نازل کرے دے انجیل وعدہ اللہ مدد کرے جزبہ حفاظت کو اصحابی کی ساتھ ہوئے تاسو بنا لے کتاب
حفاظت کوئی سبور اللہ نازل کرے دے سبور حفاظت وادا اللہ مدد کرے رب کائنات آل تاوتا اصحاب تاوتا ہوئے چند سبور حفاظت بکوئے قرآن اللہ نازل کر رب اعلان ہو کر اتنا نحن نزلنا ذکرا و اتنا لولا حافظون قرآن نازل کرے مادے قرآن حفاظت وادا اللہ و ایمان کرے دا قرآن نازل کرے مادے محفظ ہو میں انسر یا مادہ دنیا پر تعریف نظر ہوا چھوڑو چرم قرآن محفظ سنگر کر رب قرآن حفاظت سنگر کر اللہ رب عزت تا قرآن دا حفاظت دبارا کم غلط پیدا کر کم اسباب پیدا کر کم شزن پیدا کر ماجد اسلام تعریف ہو قدر نور کتابونا پیوزے نازل دے قرآن پیوزے ندے نازل 22 سال کے لگ لگ پتہ نازل دے قرآن نازل دا پا محمد مصطفیٰ آقا مدنی با تا قرآن تلاوت کو دا زمانہ پیغمبر دخلے مبارکینا تا قرآن کریم الفاظ